امیر قاسم ہے امیر قاسم ہے امیر قاسم ہے ہاں امیر قاسم ہے امیر قاسم ہے امیر قاسم ہے شالا جیو شالا جیو قاسم ہے ہاں امیر قاسم ہے امیر قاسم ہے حسن کے حسن کا مظہر امیر قاسم ہے آج دی رات دا صدقہ جڑے ہاتھ بلند ہیں محتاج نہ ہون خیرات واسطے بلند کرو اونچا بولو حیدری مولا سلامت مولا سلامت امیر قاسم ہے شاباش حسن کا مظہر امیر قاسم ہے سخی حسین کا دلبر امیر قاسم ہے حسن کے حسن کا مظہر امیر قاسم ہے حسن کے حسن کا مظہر امیر قاسم ہے حسن حسین محمد علی کے سجدوں سے حسن حسین محمد علی کے سجدوں سے حسن حسین محمد علی کے سجدوں سے ہوا زمین پہ ظاہر امیر قاسم ہے ہوا زمین پہ ظاہر امیر قاسم ہے ہوا زمین پہ ظاہر امیر قاسم دو ہستیاں دا نزول گھنٹیاں چ نہیں چند لمحات دے اندر اندر ہویا بھائی جان پہلی ہستی سرکار حنفیہ دوجی ہستی شہزادہ امیر قاسم قصر تطہیر عمران حویلی حجرہ امیر المومنین یعنی دفتر توحید سب تے پیمبر جوانان جنت سلطان مہاراج البحرائن دے طاہر تے طیب موتی سرکار حسن مجتبی آیا تطہیر پڑھن تو بعد باب توحید کراس کر کے قصر تطہیر اچ داخل ہوئے سامنے حجرہ ام فروا سامنے مصلی مولا آئن نال دوسرا مصلی مصلی تے تشریف فرماہن آقا زادی فرمائے بادشاہ حجت خدا ہو تقدیر تے قادر ہو مولا میرا دل چاہندا ہے میری آغوش اچ ایسا فرزند ہوئے جہندے حسن دے چرچے عرشاں تے وی ہون جہندے حسن دے چرچے فرشاں تے وی ہون ذاکر گھر مجمع سوئی دے نکے چوں میں لنگن لگا بھیا جی زبان عصمت و طہارت نال مولا حسن بادشاہ نے ایک گل کیتی ہے کہا حسن نے کہ فروا میری طرف دیکھو کہا حسن نے کہ فروا میری طرف دیکھو ہاں کہا حسن نے کہ فروا میری طرف دیکھو ہاں میری جبین کے اندر امیر قاسم ہے راضی ہیں مولا دی قسم ہے تو اس حق ادا کیتا ہے جیو جیو میری جبین کے اندر امیر قاسم ہے میری جبین کے اندر بھجان میں ایک تخیل پیش کر رہا ہوں
کم از کم حسنین بھائی میں اپنی زندگی اچ ایسا تخیل نہیں سنیا اور شہزادہ امیر قاسم دی عزت دی قسم اے نظم لکھی بھی میں اج جی پڑھدا بھی میں تیسری مرتبہ پیا جی نیاز حسین توجہ رہے شیر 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 ایک ایک حرف تے غور ذاکر گر مجمع عظیم دھرتی لفظ دی نفاست تو آشنا سامعین نیاز حسین توجہ لگا کے اپنے گلے سے کہا یہ اکبر نے لگا کے اپنے گلے سے کہا یہ اکبر نے اوہ لگا کے اپنے گلے سے کہا یہ علی ہوں میں میرا اکبر امیر قاسم ہے محوا تابدار جیو جیو بسم اللہ شکریہ بابا جیندے رہو سلامت رہو مہربانیاں شکر ہے کوئی انج دے شیر تے بھی بندہ چوانی دیندا ہے کی خیال ہے ہن تے مر رب نو لمیا پا ساڈی فرمائش تے تے اگے لڈی وجدی پئی ہوندی ہے او ہو جائے کون والے تے او ہو جائے کھان والے جی نواب عارف صاحب قبلہ درجات بلند ہون انہاں دی گل سناواں بندیاں نوں آکھیا بھئی سنیا جدوں اچھا اسی آپس وچ کر لینے جتھے ذکر ہوندا سائیں آندے نے جی درود جدوں پڑھی دے سائیں وی پڑھدے نے اللہ وی پڑھدا ہے ماشاء اللہ سبحان اللہ جزاک اللہ ساریاں گلاں ٹھیک نے کی خیال ہے تو جدو لڈی ماری تھی ادو کی ہوں مہربانی ایک کرائیٹیریا ہے شریعت مسکران دی بھی حد رکھی ہے ٹھیک ہے نا بابا نوکر غازی دے زندہ باد شیر ملازہ ہو اٹھا کے رہے لے وفا پہ کہا یہ غازی نے اٹھا کے رہے زندہ باد زندہ باد پہ کہا یہ غازی نے او او اٹھا کے رہے لے وفا پہ کہا یہ غازی نے حمزہ جعفر امیر قاسم ہے کیا کہنے کیا کہنے اور بولو علی لال کلندر مہربانی جناب صدقے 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 بابا جیو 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 شہزادہ امیر قاسم بادشاہ دا ظہور ہویا آمد ہوئی آئے میں کائنات قربان کراں میں کائنات قربان کراں اوئے ہوئے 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 میں ذرا اس بندے دی جتی چما جڑا اگلے لفظ دی قدر کرے گا حسین ناطقِ قرآن نے حسن ناطقِ قرآن دی سورہ قاسم نو رحلِ امامتِ بلند کی سلام ہے سلام ہے تواڈی معرفت نو سلام ہے کیا کہنے جناب ساؤنڈ زندہ باد جیندے رہو وستے رہو ذرا میں جشن دا ماحول تبدیل کرن لگا تھوڑی مائک دی آواز کھولو حسین بادشاہ نے پتر نو چاہیا ہے کون آیا ہے